سلام كما يتصنحوا كبرات تخطاتلتنا زبويتنا ميديا أيون هذه ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخون زيناتاتنا بأوانا نخبص حكم حدش زخونكم سابسكرايب مقبرة يترسعوا شير لايك بمقبرة وان كتتبابعنا بخبرنا عدم كيد مسيام بريزيدانت تغراي زملكت بالسقنا برايا زورا صنداد تغراي وجه واجات أموجان عود TDFن سراويت إيرترا استوها بحسوس تأزاز زملكات زوات أسبر زينا مئتاو سراويت فيدرال ناب تغراين مساوعتا ودوردن فيدرال مسرابيت نسألم تأكل غوندر كم زقبروز قلت حسوس حابريتا كبراتنا نايزي أمان نايكالوتن بركت زبالة معبالتاتن كنا كافلو كومينا كتكتاتلنا بخبرون عدمكم حوحات حدش منجستن مسيام مدلوات عب مقبار عبزلات اللاب زحج وان سراوي تقراي وان بقنبار دو عوض كم زمزقب حجز استرقب سبر زينا يجلنز حوحات توزيف زتسان حبيت مخرب مملاسن حدش منجست بمسيام من سلحتا وصنتات حزب تقراي مخنيات كوين زتسان حاوع لسلام بريتوريا بتقراي وغان وان كم زفرسي فانا مقبار من الباتون ناي ساعات جزية كم زقرية لا تجلس أي ركاب وعلى سلام بريتوريا بوغان فيدرال كاب زفارس زان حنت خون بوغان تجرايجن كم زفارس علون من جوار ساعات كم زقرية لا تجلس أي ركاب تجراي دكتور دبراتيان بريزيدانت جيران مسيام تداليا كم زلاون أتوم في الفلات جليس بالسجنا بالعلا تجراي أورنا زخفت لمخنيات النادلية كم زنبرز جلس في الفلاتنا ودوردا كاب فيدرال حجز نخحت زتوهابات إزاز كم زنات أجو تفليت بالسجنا حق كخبر بجنرال ودورد حجز تحاتيتا اللخو بمبالا بالعلي تجراي كوس دحسي وزنبرا وتهدرا وسقوم تكمز فشلتها جليس بالسجنا أورما مسأوعتها جزياوي من محدار تجراي تتقيمو بالعلي تجراي وتهدرا وسقوم تموسادنا بمغازل محورو تتقيمو تجراي نابع جرجرنا مئتاون زنبرا تلما كمز فشلان جنرال ودورد بالسجنا طالق أكاتو بزي مفقادو خمس جن كمز كبعون دا تجلس أي ركب إذا كم زيلان حلوة بالسجنا حجوان معراو تجراي تتقيمو أب مقام حران تجراي نقولس نخلع على حد الشرح حيزو كم زبز أثفليتو علام بشم هاجراو مرز معراو تجراي كافانان هزب حران دقاف نمركاو حاسيبو زفشلا بالسجنا أورو محجر ما معراو تجراي نابسمين قندرات تقاليا لخوز بالحدش زارقم قال دي حيزو كم زبز أثفليتو علام كابتوم تكالات فيدرال زخاننا إيثيوبيا ستاتيستيكس قلقالوت معراب تقراينا بسمين قندر تحاويسان خط قصار ممرحة بزحبو مساراتنا وبتكبار كم زعتوا في الفلات كاب معراب تقراينا قلت يركبون أبتناي تتكال نقوط أرازا قلقل سيستم معراب تقراي أكال سمين قندر جيرو كم زقمت أن بقو مسارات حزب معراب تقراي تحت سمين قندر يمزقب كم زلون تفليتو علم مهران تجارون دقفت حزب تجراين بالسجن أورمز في السمازلو ديموغرافنا يمغير فتنا نخوننا نقان تحلو بوجن من قست تجرايجن زاجد ملس كم زيتو هابلو زترخب حبري تايرد بالسجن معراب تجراي تحت فيدرال من قست خوينا مرزا كتكايد جيري أيه أكون تبلا كاب حزب محرايخون كافانو زدقفو كم زسانا حسيب وزن برشرحي كم زفشلني في اللاند حجر ما معراب تقراينا بأمحارا جيري اللخو بمبالني حزب أمحارا دقافنا مركابنا بمنغو سراوي تقراين فانون تجمير زبهال زلو ركبنا مبلشاون زعلا مكان تخونا بزي جزيوس حلفو تنقل بالسقنا زتال الفاني يخون حزب أمحارا كم زيلان إذا سيرا بالسقنا جنان تيتجمرا كم زفشلان لا تقلز أي ركب حجز ترقب حبريتا كم زحبرا بالسقنانا بتقراي زقو عزنا برا نداجة كم زورسة تحبيرون إتينيوس حزات زوزات حبريتا كم زقلزون أبسامين والله راي عزبو عسر تشمون تبرميل سعدا ندادي ناب تقراي بزقو عزلو أوان ببالسقنا تأزازا بتحت قوض الكوع الكم زتاقبران كم زتورسة نتا ميديا قليس ألام أبزحج أوان بالسقنا أورمانا بتقراي زقاتو زنبرا كل عينت قرابات زخال كلان تخون كاب تعنات أبيانا بهوسبيتالات يخون كاب هوسبيتالاتنا بهوسبيتال زقبر زنبرا موماتنا يمل آخن كيدي مالتوان ريفار بحزرات نداد المخنيات أتعو كم زبالان دا تقلص أي ركاب سلازر ما بزحج أوان أمبولانسات تقراي سرحان كم زقوما وان تفليتو علم حجر ما بلسقنا كم بعدي هاجر تقوص إيرازر تقراي بقدسات لأخون ناب تقراي كحلف زفتنا نداد كم زتورسة تفليت علم إذا كم زيلن حلو سراوي تقراي أواجات أموقع عوات كم زقنعات حبيرم
ካብደው ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ሰራዊት ትግራይ ኣብ ብዙሓት ግዛኣታት ኣምሓራ ኣትዩ ከም ዝርከብ ተፈሊጡ ብፍላይ ብኣንፈት ሰቆጣ ይኹን ብኣንፈት ቆቦ ኣብ ውሽጢ ክልል ኣምሓራ ሰራዊት ትግራይ ቁልፊ ወተሃደራዊ ጠቐሜታ ዘለዎም ቦታታት ሒዙ ከም ዝርከብ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ ደደቤት ሚድያ ሒዛቶ ዘወፅአት ሓበሬታ ከም ዝገለጸው ድማ ኣብ ከባቢታት ዋጃ ውግእ ከም ዘሎ ገሊጻ ኣላ ካብ ካልኦት ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ እውን ኣብ መስመር ቆቦ ሓያል ውግእ እናተኻየደ ከም ዝኾነ ዝገለጸ እዩ ሰራዊት ትግራይ ምዕራብ ትግራይ ከም ዘምልስን ዋና ለእኽትኦ ከም ዝኾነን ዝፍለጥ እኳ እንተኾነ ኣብ ልዕሊ ብልጽግና ዝጅመር ኦፕሬሽን ግን ብምዕራብ ትግራይ ከም ዘይኮነ እዮም ዝገልጽ ዘለዎም ብመሰረት ሓበሬታ እቶም ፍልፍላት ምዕራብ ትግራይ ሜዳ ብምዃኑ ንታንክን ድሮንን ዝጥዕም እዩ ስለዚ ድማ ምዕራብ ትግራይ ንብልጽግና ዝጥዕም ስለዝኾነ እቲ ጉዕዞ ናብ 4 ኪሎ ከም ዝኸውን እዮም ዝገልጽ ዘለዎም እዚ ከም ዘይለን ሃለወ ሰራዊት ኤርትራ እውን ኣብ ተጠንቀቕ ንኽጸንሕ ትእዛዝ ከም ዝተዋሃቦ ተገሊጹ ብልጽግና ካብ ህዝቢ ኢትዮጵያ ድጋፍ ንኽረክብን ሰራዊት ብሞራል ንኽላዓለን ምምላስ ወደብ ዝብል ወፍረ ከም ዝጅመር ዝገለጹ ፍልፍላት ናቲ ጦርነት ኣብ መንጎ ሰራዊት ትግራይን ሰራዊት ብልጽግናን ዋላ ይጀመር ኣብ ልዕሊ ኤርትራ ምጥቃዕቲ ከም ዝጅመር ገሊጻ ምኽንያቱ ድማ ይብሉ እቶም ተንተንቲ ሰራዊት ኢትዮጵያን ብልጽግና ተሰሊፉ ብሞራል ክወግእ ዝኽእል ጉዳይ ወደብ እንተተላዒሉ ጥራሕ ምዃኑ ስለዝፈልጥ ንኤርትራ እውን ብሓይሊ ናብቲ ኩናት ጎቲቱ ከም ዝእትዋ ዘጠራጥራ ኣይኮነን ክብሉ ሓቢሮም እዚ ሴራ ቀዲሞም ዝተረድኦ መራሕቲ ህግደፍ እውን ንመጥቃዕቲ ብልጽግና ንምምካት ሚሳኤላት ድሮናት ኢራን ሓዊሱ ዘመናዊ ፀረ ድሮናት ከም ዝሸመቱን ዓቕሚ ሰራዊቶም ኣብ ምጥንኻር ተጸሚዶም ከም ዝጸንሑን ፍልፍላት ይሕብሮም ስለዚ ድማ ምስ ብልጽግና ጦርነት እንተተጀሚሩ ኣብ ኢትዮጵያ ዘለዋ ሓይልታትን ካብ ኢትዮጵያ ወጻኢ ዝኾኑ ሓይልታትን ማለት እውን ከም ኤርትራ ሱዳን ወዘተ ዝመሳሰሉ ከጠቓልል ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ ኣብ ደቡብ ኣፍሪካ ሞት ኢትዮጵያን ከም ዝቐጸለ ተሓቢሮም ብዙሓት ኢትዮጵያውያን መንግስቲ ሃገሮም ብዛዕባ እቶም ፍጻመታት ንመንግስቲ ደቡብ ኣፍሪካ ክሓትትን ስጉምቲ ክወስድን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክጠልቡ ከም ዝጸንሖ ዝፍለጥ እኳ እንተኾነ መንግስቲ ኢትዮጵያ ግን ዛጌድ ዝወስዶ ስጉምቲ ከም ዘየለ ተሓቢሮም ኣብ ጆሃንስበርግ ሲቢድ በዝብል ኣብ ዝጸዋዕ ከባቢ ብዝተፈጸመ ዝተፈላለዩ ፍጻመታት 4 ኢትዮጵያውያን ድሕሪ ምቕታሎም ግን ኤምባሲ ኢትዮጵያ መግለጺ ከም ዘውጽአ ጸብጻባት ማዕኸናት ዜና ደቡብ ኣፍሪካ ኣመልኪቶም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተለጠፈን ብናይ ጸጥታ ካሜራ ዝተቐድሐን ቪድዮ ሓደ ሰብኣይ ኣብ ጽዑቕ ዕዳጋ እናተጓዓዘ ኣብ ጥቓ ሓደ ድንኳን ደው ኢሉ ኣብ ዝነበረ ሰብ ሽጉጥ ብምውጻእ ነቲ ሰብኣይ ካብ ቀረባ ርሕቐት ኣብ ርእሱ ብጥይት ብምትኳስ ክቐትሎ ከሎ የርኢ ኣብ ልዕሊ እቲ ዝወደቐ ሰብ ብተደጋጋሚ ተኲሱ ክኸይድ እንከሎውን ኣብቲ ተንቀሳቓሲ ምስሊ ተረኣዩ ኣዲስ ስታንዳርድ ኣብ ፕሪቶርያ ንዝርከብ ኤምባሲ ኢትዮጵያ ብምጥቃስ 4 ሰባት ከም ዝተቐተሉ ከም ዘረጋገጸ ብሰሉስ ጸብጺቦም ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ዘውጽኦ መግለጺ ክንደይ ዜጋታቱ ከም ዝተቐተሉ ኣይገለጸን ይኹን እምበር ኣብ ልዕሊ ገበነኛታት እቲ ቅትለት ዝበሎም ውልቀ ሰባት ህጹጽ ሕጋዊ ምርመራ ከካይድ ናብ ዝመልከቶ ማሕበር ጸጥታ ደቡብ ኣፍሪካ ከም ዝጸሓፈ ሓቢሮም ብተወሳኺ ኤምባሲ ወጻኢት እቲ ምርመራ ብቕልጡፍ ንህዝቢ ክገልጽ ተማሕጺኑ እቲ ቅትለት ምስ ኣብ ደቡብ ኣፍሪካ ዘሎ ጸረ ስደተኛታት ስምዒት ዝተኣሳሰር ክኸውን ከም ዝኽእል እውን ኣመልኪቶም እምበኣርከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም